جمهوری تاجیکستان سالهاست در روند استفاده و تقسیم عادلانه ذخیره‌های آبی تلاش به خرج می‌دهد. علل خصوص پیشوای ملت محترم امام علی رحمان با تشبس‌های سازنده خود در راه رسیدگی به مشکلات مربوط به آب در جهان مقام شایسته را صاحب شده، ابتکارات گلوبالی جمهوری تاجیکستان عاید به مسائل آب و اکولوژیا از جانب جامعه جهانی جانبداری می‌یابد. امروز در دایره سفر رسمی پرزیدنت جمهوری ازبکستان و جمهوری تاجیکستان اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و پرزیدنت جمهوری ازبکستان محترم شوکت میرزیویف از موضع بحر تاجیک که آبانبار نیروگاه برق آبی قیراقم به حساب می رود بازدید به عمل آوردند. گزارش خبرنگاران ما 11 ایون اساسگزاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و پرزیدنت جمهوری ازبکستان محترم شوکت میرزیویف از موضع بحر تاجیک که آبانبار نیروگاه برق آبی قیراقم به حساب می رود بازدید به عمل آوردند. آبانبار نیروگاه برق آبی قیراقم یکی از کلانترین آبانبارها در قلمرو جمهوری به حساب می رود که درازی آن تا 65 کیلومتر، پهنایی‌اش از 8 تا 20 کیلومتر و مساحت سطح معیاری انشاءات 512 کیلومتر مربع را تشکیل می دهد. حجم آبانبار 3 میلیارد و 413 میلیون متر مکعب بوده. آن تعیینات استحصال نیروی برق و آبیاری زمین‌های کشاورزی دولت‌های تاجیکستان و ازبکستان و قزاقستان را به عهده دارد. سال 52 قرارش قبول شدگی بود باید به ساختن نیروگاه قیراقم و البته در پیش هر یک نیروگاه یک آبانبار باید باشد و آبانباری خیلی که میگویم برای تنظیم شبانه روزی می شود، بعد موسمی می شود و بسیار سالانه. من نیروگاه قیراقم این آبانبار قیراقم وظیفه آبانبار بحر تاجیک چخیاز میگه این وظیفه اساسیش همین تنظیم آب در موسم بین تابستان و زمستان. یعنی این آبانبار در زمستان آب زیادی که وارد می شود جمع میکند به خود و تابستان در وقتهای خشک چه گرمی و همین آب را به منطقه پایان روانه میکنند. تذکر داده شد که جمهوری تاجیکستان سالهاست در روند ژئوپلیتیکی استفاده و تقسیم عادلانه ذخیره‌های آبی تلاش عمیق به خرج می‌دهد. اینچنین دولت ما علل خصوص پیشوای ملت محترم امام علی رحمان با تشبس‌های سازنده خود در راه رسیدگی به مشکلات مربوط به آب در جهان مقام شایسته را صاحب شده. چهارمین ابتکار گلوبالی جمهوری تاجیکستان عاید به مسائل آب 10 ساله بین المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 با جانبداری جامعه جهانی در حال عملی شوی قرار دارد. جمهوری ما از آغاز استقلال دولتی خود با درک نقش کلیدیش در ذخیره‌های آبی و انرژتیکی منطقه در روند جهانی فعالیت موثر دارد. رهبر دولت تاجیکستان محترم امام علی رحمان از تطبیق موفقانه لایحه‌های گیدرانرژتیکی در مملکت یادآور شده موقع کشور ما را در ارتباط با مهمیت عملی شوی این طرح‌ها که همگی از اهمیت منطقوی برخوردار میباشند مخصوص تاکید کردند. مهمان عالی مقام پرزیدنت جمهوری ازبکستان محترم شوکت میرزیویف هنگام بازدید از این مکان دلفریب بار دیگر هوسمندی جانب ازبکستان را بابت شریکی در تطبیق لایحه‌های مشترک گیدرانرژتیکی تاجیکستان بیان نمودند. در جمهوری تاجیکستان 9 آبانبار موجود است و هر کدام از 0.128 تا 10.5 میلیارد متر مکعب آب را گنجایش می‌دهند. آبانبارها ذخیره‌گاه‌هایی میباشند که هم آب را حفظ می‌کنند و هم با تحسین لایقه آب تازه و مصفا می‌شود. ذخیره شدن آب در آبانبار امکان می‌دهد که جریان آب به طور شبانه روزی و سالانه تنظیم گردد تا هم زمین‌های کشاورزی آبیاری و هم زمین‌های نو از خود کرده شوند. آبانبارها در شکلگیری جریان آب نقش مهم دارند. به قول کارشناسان مسائل گلوبالی یک راه اساسی رفع کمبودی آب در منطقه در نوسازی آبانبارهای کهنه میباشد. تاکید گردید که در عموم محور سیاست آبی و انرژتیکی دولت ما را تحکیم همکاری‌های منطقوی در سمت استفاده ذخیره‌های آبی فراوان کشورمان تشکیل می‌دهد. گفتم به مورد است که قسم زیادی زمین‌های کشاورزی جمهوری ازبکستان از حساب ذخیره‌های آبی آبانبار نیروگاه قیراقم آبیاری کرده می‌شوند که نمونه برجسته همکاری‌های منطقوی در سمت استفاده عاقلانه ذخیره‌های آبی مملکت ما میباشد. با در نظر داشت مهمیت مسئله نوسازی انشاءات عملکننده گیدرانرژتیکی با دستور هدایت
мурофиатҳои пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон таҷдиди нерӯгоҳи барқи обии Қайроқум шурӯъ аз соли 2019 ҷараён дорад. мувофиқи ҷадвал санаи оғози татбиқи лоиҳаи таҷдиди нерӯгоҳи барқи обии Қайроқум аз 23 августи соли 2019 муайян гардида муҳлати ба анҷом расидани лоиҳа 57 моҳ пешбинӣ шудааст. тибқи қарордоди ба имзо расида маблағи пешбинишуда барои татбиқи лоиҳа 153.6 миллион доллари амрикоӣ буда, марҳила ба марҳила таҷдиди таҷҳизоти асосиву ёрирасони нерӯгоҳ, дастгоҳи тақсимкунандаи 110 киловолта ва таъмиру барқарорсозии иншооти гидротехникии он бо зиёд намудани иқтидори нерӯгоҳ аз 126 мегаватт то ба 174 мегаватт пешбинӣ гардидааст. лоиҳаи таҷдиду барқарорсозии нерӯгоҳ амалӣ шуда истодааст. ин лоиҳа аз тарафи ширкати ҷаҳонии General Electric Фаронса ва Кобра инсталляциони давлати Испания иҷро гардида шудааст. То ба имрӯз дар доираи лоиҳа хеле корҳо иҷро шудаанд ба монанди таъмиру барқарорсозии кранҳои борбардори 250 тоннага, кранҳои борбардори 50 тоннага ва 30 тоннага, васлу насби панҷараҳои хасрӯбатозакунӣ, таъмиру барқарорсозии худи бинои нерӯгоҳ рафта истодааст. дар зеризгоҳи барқӣ васлу насби таҳкурсии бино, таҳкурсии трансформаторҳои қуввагии 125 мегаватта пурра иҷро гардида шуданд. боиси ифтихор аст ки имрӯз бо ташаббуси бевоситаи пешвои миллат муҳтарам ҷаноби олӣ эмомалӣ раҳмон корҳо дар ин самт рафта истодаанд ва чӣ хеле ки шумо мебинед корҳо бо як рӯҳияи баланди ҳисси миллӣ ватандӯстӣ пеш бурда истодаанд, зеро аксарияти корҳое ки дар иншоот ба анҷом расида истодаанд бо ҷалби мутахассисони маҳаллӣ сурат гирифта истодааст. айни замон дар корҳо дар дарвозаҳои обқабулкунаки гидроагрегатҳо ба миқдори 90% ба анҷом расида истодааст ва мо азм дорем ҳарчи зудтар ин корҳоро ба анҷом расонем. корҳои сохтмонӣ дар таҷҳизоти пӯшидаи тақсимкунанда алҳол 80-90% ба анҷом расида истодааст ва корҳои васлу насби таҷҳизотҳо аз моҳи оянда шурӯъ мегардад. айни замон дар иншоот 130 нафар мутахассисон ҷалб шуданд, кору фаъолият намуда истоданд. корҳо дар ду баст баромон монда шудааст. то ба имрӯз дар доираи лоиҳаи таҷдиди нерӯгоҳи барқи обии Қайроқум як қатор корҳои тадқиқотии топографӣ, геофизикӣ, геотехникӣ, андозагирии қисми обгузар ва бетонии нерӯгоҳ, таҳқиқоти қисми зериёбӣ, озмоиши модели турбина, аз назаргузаронии ҳолати зериёбии таҷҳизоти гидромеханикӣ ва қисми бетонӣ, гирифтани намунаҳо барои гузаронидани озмоиши лабораторӣ, лоиҳакашии муфассал доир ба таҷҳизоти ёрирасон, корҳои омодасозӣ, тартиби нақшаҳои бехатарӣ ва ҳифзи муҳити зист, нақшаи таҳлия ҳангоми ҳолатҳои фавқулодда ва нақшаи сифат иҷро гардидаанд.